بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستیو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ لالہ فاروق پروگرام مٹھیاں گلاں نال فیر حاضر خدمت ہے۔ سارے بھین بھراواں کی سلام عرض کرنے آں۔ اللہ پاک خیر کرے، جتھے جتھے بھی آؤ، بالکل خیری تے میری ہوو۔ دوستاں کی دسنا سی کہ دوستو، کئی دفعہ غصے نی حالت وچ انسان کی اے نہیں پتہ ہونا کہ میں جیڑا فعل کری رہیا یا جیڑی حرکت کر رہیا یا جیڑا ظلم کر رہیا، اے واقعی ظلم ہے۔ اور اس نی ظلم نی مظلوم جیڑا ہونا، اس نی آہ جیڑی ہونی ہے نا، یقین کرو کہ او بڑی بہلی، بڑی بہلی عرش معلیٰ تے، یعنی کہ اللہ کول اس نی آہ پہنچی جانی ہے۔ کئی دفعہ تساں تکیا ہوسی کہ بے شمار لوگ عبرت نا نشان واسطے ساڑے کول اس دنیا چ موجود ہیں، جنہاں کی تکی کے خوف آونا وا اور خدا نی خدائی کی تسلیم کرنے پر بندہ بالکل مجبور اور بے بس ہونا کہ یا اللہ، تو ہی واقعی مالک اور خالق ہیں۔ میں دوستاں کی گل آکھساں کہ ہر وقت اس نے خوف اور غضب کولوں ڈریا کرو۔ جیڑا بندہ تے اس نے خوف اور غضب کولوں ڈری گیا، یقین کری کنو کہ او بالکل جناب من ایسے مظالم نہیں ڈھانا گا جس نے نال اللہ نی ذات ناراض ہوئے۔ اور جلے تساں کی یہ سمجھ لگی جائے کہ بھئی اے اساں واقعی ظلم نی انتہا کیتی ہے، چاہے او کسے نی جگہ ملی ہوئے، چاہے کسے نا قرضہ، چاہے کوئی بھی گل ہوئی سکنی ہے، ہمیشہ توبہ استغفار کرنی چاہیے، وگرنہ اللہ نی طرفوں نا ایہہ جے عذاب بھی نازل ہوئی جانے۔ اچھو، اے چھوٹی جی ویڈیو تکنے آں۔ میں دوستاں کی بانا جلاں کہ اک پل اپر تساں تکنے سو کہ کتنا خوفناک قسم نا جیڑا زلزلہ ہے، او آیا اور تمام ٹریفک اپنی اپنی جگہ پر رکی گئی ہے اور لوگ بڑے عجیب و غریب حالات وچ اور پریشان ہوئی کے کھلوئی گئے، ٹریفک بالکل بند ہوئی گئی سی۔ اسے طریقے نے اس پل کی تکسو کہ سامنے جھوکا مارنا پیا، پتہ لگنا پیا کہ واقعی بہت شدید قسم نا زلزلہ ہے۔ دیکھو، اے زلزلے نے جیڑے، اے کسے جگہ بھی، کسے وجہ نال بھی آئی سکنے نے اور اس کی خدائی آفات وچ ہی گنیا جاسی اور انسان کی ہمیشہ توبہ استغفار کرنی چاہیے۔ اے تکو کہ اشارے نے جیڑے اور لائٹس نے جیڑیاں، اے ریل گڈی چ لوگ بیٹھے ہوئے تے چیخ و پکار کر رہے نے۔ اس ریل گڈی چ پتہ چلنا پیا کہ واقعی کتنا خطرناک قسم نا زلزلہ جیڑا، یعنی کہ قدرتی آفات کسے وقت بھی، کسے جگہ پر بھی او تساں نے نال شامل ہوئی سکنی ہے۔ اور ہمیشہ اپنے آپ کی سیف کرنے واسطے استغفار ہی پڑھنا چاہیے وے۔ میں دوستاں کی گل بانا جلاں کہ انہاں کی کیا پتہ سی کہ اچانک زلزلہ آئی جاسی اور اے ریل گڈی چ بیٹھے نے۔ میں اگے جلی کے تساں کی دسنا واں کہ مختلف عمارات جیڑیاں، چونکہ او یوٹیوب تے بندہ چاڑھی نہیں سکنا، میں او عمارات تساں کی زمیں بوس ہوئیاں، بے شمار زخمی لوگ، اور اس تو علاوہ بھی اے تساں اک بلڈنگ تکنی ہوسو کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ اے بلڈنگاں جیڑیاں بالکل ایہہ سمجھی کنو کہ نیڑے لگیاں، او ڈھہنے آلیاں۔ اللہ پاک ساری دنیا پر کرم کرے۔ دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔